الإيمان. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. زيادر محفل ميلاد ختم الانبياء جان شنو ذکر جناب سید ہر دو سرائی جان. اگر در محفل میلاد آئی با ادب بنشین، نداری گر ادب باہر خدا ہرگز میائی جان. توی مجروح درد دل مسیحا را چمی جوئی، دوائی جا شفائی جا طبیب مہربائی جان. سزدگر اہل مجلس بذوق و شوق دلداری، بخانن غلغلا کردا بخانن غلغلا کردا درود دل ربائی جان. اللهم صل على سيدنا وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم، لا خوف
عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون وعده دیدار چون در جنت آمد لاجرم وعده دیدار چون در جنت آمد لاجرم عاشقاں جنت برائے دوست امیدارند دوست عاشقاں جنت برائے دوست امیدارند دوست بزرگان محترم و برادران عزیز مروچی شمے ہی علاقہ ہے کی شہر آخری نشستیں اور آخری مجلسیں ای دورہ اور ای سفر اور من بعض ای ابرا خوش ہاں کہ آخری مجلس آموتی عزیزیں ہم لفظ امراتانی گوما خطاب کرنے گا منی دعائیں کہ اللہ تعالی منی غریب امراتانہ دوے جہان تو کا عزت بدن اللہ تعالی شانی تم دسیا ر دور بکن اور اللہ تعالی شان ای دگی قومانی پہ مسور خرو اور سربرند بکن عزیز محترم تو میں گوشو میں عزت میں گوشو میں شرف میں گوشو میں ترقی میں گوشو میں سربلندی وابستہی کو دین محمدی کو ہرچند گیشتر ما گو رسول علیہ السلام کو ما نزدیک بھائیں ہرچند کے ما اسلام احکامانی پابند بھائیں اللہ تبارک و تعالی ای حبر گوارا نکن کہ منی یاد کروں کہ بندہ دنیا ایتو کا ذلیل جو میں عزت زیادہ بھی میں درجہ زیادہ بھی ماں سربرند و سرقروب ہیں اور اگر ماں رشتہ وطی تے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی منبتے کو صرف یا ہی ساتھ ماں کمزور کو تو اشیتوں کا ماں بعض تکلیف گن دیں بعض پریشانی گن دیں بعض مصیبت گن دیں اور اللہ تبارک و تعالی آروچہ میاری سے کہ ماں شما از دامن محمد آچی بسی دیں از رسول اللہ صلی اللہ علیہ وسلم رشتے آچی با بسی دیں گوڑا ای جہان بھی میں شتا آ جہان بھی میں شتا حدیث توقات کا فرمائنی تھی لا یرا وجہی سلاستن عاقل والدین و تارک و سنتی وَمَنْ ذُكِرْتُ عِنْدَهُ فَلَمْ يُسَلِّ عَلَيْهِ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد گرامی کہ قیامت روچہ سہ مردم از منی دیدارہ محروم بے سہ مردم کے اسے قیامت روچہ از منی دیدارہ بے دیدار بے لے وہ مسلمانہ ما شما ہما بدنصیبے کہ ما دنیا ہنچی وقتی پیدا بیتے کہ حضور موجود نہیں میں چم محتاجہ کہ ما محمدہ بگن دے مدینہ عرمی وطی دلے سرد کرنے کے واسطہ لیکن سوائے جالیاں ما ہودہ واجہ نگن دے اگرچہ واجہ مارا خوشخبری داتا اور گشتگی کہ او منی زیارت کنو کا منظارنی بعد مماتی منظارنی بعد مماتی فکانما زارنی فی حیاتی ہر مردمی کے چمنی وفات اچھی بات ہر مردمی کے چمنی موت اچھی بات منی روزے اور منی قبر زیارت بیتی آئی مسلم جی کہ میں محروم بھی دوں آئی آرا کہ اسے اللہ تبارک و تعالی ہمارنگا سواب دنتی ہن چونکہ منی زندگانیا کسی منی زیارت کو
منظارني بعد مماتي فكعلما انظارني في حياتي. اور یہ مسم جتا کہ شما منی قبر زیارت آچی ہیچ درجہ نہ گندے چری درجہ آچی دیکھیں مسنے درجہ آچی بے رسی شمارا فرمینی منظار قبری وجبت له شفاعتی. ہر مردمی کی منی قبرہ را زیارت بکا ہر مردمی کی منی روزہ پاک زیارت بکا قیامت روچا من آرام گت نکنہ دا کہ آئیے سفارش خدا برا مکنہ اور آئیے رگو و جنت مبرا. منظار قبری وجبت له شفاعتی. پدا فرمائنی تھی کہ منی زیارت کرم کا نواسا خدا مہربانی کتا یک ٹکر زمین چھ یلا دات گے کہ کتی آ ٹکر زمین داخل بھی بزن جنت تو کا داخل بھی. فرمائنی تھی ما بینا قبری و ممبری روزتم من ریاض الجنہ. ما بین قبری و منبری روضۃم من ریاض الجنہ. منی قبر مبارک اور منی منبر درمیانہ یہ ٹکر زمین ہمائے کتی اشیے تو کا داخل بھی بزن جنت تو کا داخل بھی. عزیزان محترم کوشش بکنے ہو منی عزیزہ منی براتا شمائی ملکانی تو کا کب تک مکہ بو پیدا گی مکہ خوشبو پیدا گی محمد خوشبو پیدا گی شما نزدیک بھی تک گو محمد رسول اللہ وطار برسین بروز پاک تاکہ محمد شمع واسطہ شفاعت بکان. چونے خوش نصیب ہما انسان کہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم روزے دی مہوشتاں گوشا السلام و السلام علیکہ یا رسول اللہ السلام و السلام علیکہ یا نبی اللہ السلام و السلام علیکہ یا حبیب اللہ. تو ہی سلام آنا وان گئے اور رسول اللہ تھی سلام آنا گوش دار گئے. کیوں نے خوش قسمتی ہے تو اگر ترا بوشی کہ وعلیک السلام یا امتی. یک جواب سلام محمد تھی زندگی تبدیل کرنے کے واسطہ بس تھی. تو عزیز محترم طلب سچا بی بی اگر طلب صادق بی بی عشق صادق بی بی آئیے پرشتگی بازل آئیے روکت نکل دربار محمد رسگا. فرمانے بود مورے ہوا سے داشت کے در کا برساد بود مورے ہوا سے داشت کے در کا برساد دست پر پائے کبوتر زدو ناگاہ رسید دست پر پائے کبوتر زدو ناگاہ رسید. مجھے یہ کسانوں کے مور ہستا ایک جنگل یاد عشق رسول تو کا گنو کر سرگردان اور ہمیں تمنا اور ہمیں طلب تو کا آیا کہ من کبھی بروان رسول روزے ابھی گندا اور بیت اللہ ابھی گندا بیت اللہ گند کے واسطہ مشتاقت مکہ اور مدینہ زیارت واسطہ مشتاقت. فرمائنی تھی بلے ہی جنگلا ای بیچارت اگر دہ قدم دیم پا مکہ نہیں مگر رو واتی کشی شر ہزار قدم پشتا بدو بلے ای نبوشی کے بس سے من نی نروہ من دستا نبی منی ہو پہ ابری نہیں ای پدا شروع کا ہوتی روہ دا کیونکہ منی زندگی ہمیں ڈولا ختم بھی دستر دستز طلب ندارم دستز طلب ندارم
تاکان من براید دست از طلب ندارم تا کام من براید یا تن رسد بجانا یا جان دے تن درآید یا تن رسد بجانا یا جان دے تن درآید موتی طلبا رکھتی ہے کدی الو ندیاں موتی کوششا رکھتی الو ندیاں یا رواں منزل مقصود رسا یا ہمیں راہ میرا نگار میں دست از طلب ندارم تا کام من براید دست از طلب ندارم تا کام من براید یا تن رسد بجانا یا جاز تن درآید عزیزان محترم ہمیں طلب تو کا مور کوششیں خدا رحمت جوشات کا بزگی سے سبحان خدا ہے بزدگ بھی کہ غریبی مور کارا بچار کے عشق کا منی بیتے گا کہ تو کوشش کرنے گئے بچار گئے بلے وس نہیں خدا مند ذوالجلال حرم بیت اللہ کپو درانا حکم دا کے بال کنانا ہما جنگل بروے بنن دیتا کہ مور حمودا موجود بیت اللہ کپو در بال کنانا کائن تھی ہما جنگل ایر کپاں کہ ای مور حمودا یا یکی امور گوشہ حال دا کہ او عاشق بیت اللہ بیت اللہ و دورے بلے بیت اللہ ہمسائے حمدات کا سبحان اللہ بیت اللہ ہمسائے کی کپودر حمدات کا اگر عیب نکنے آئی پادانا لچے تر بیت اللہ حبارتی مجھے مہاک عیب بکنا پادنا اگر پاد چیرہ منہ لگت بدا موتر رسینا مائی قدمہ نہیں سرا کپا کوشش کا درکنا نہ کہا یہ پاد سرا سر کپی و تداری کپودر کے بال کا مور گونے میں ایودی کے کپودر کے ایر کپی حرم بیت اللہ مور بھی ایر کپی گندی بیت اللہ منی جے میں سجدہ تو کا کپی بود مورے ہوا سے داشت کے در کا برساد دست برپا کبوتر زدو ناگا رسید تو عزیز محترم طلب صادق اگر بی تو پرچی پر تم نہ رسی اللہ شمارا خوش نصیب کتا کہ شما بیت اللہ نزدیکت کا نشتے گے شمارا خوشبو محمد رس گئے چتو شما صبر کت کنے آرام گفت کنے اور دربار نبی وطن رسی گے من عرض کن گائے تو شما خدمتا کہ ماں شما یک ہنچی دوری تو کا حق رستے کہ از جمال محمدی آچی ماں محروم ہے رمی لیکن جمال محمد مصطفیٰ نگن دے اور پدو واپس کائیں بلے با ہمیں امید زندگی کہ ایتا نزیستا امید ہے کہ اللہ قیامت ہمارا جلوہ محمد پیش داری با ہمیں امید مساہی کشگیں کہ قیامت ہوتی نبی دیدارہ جندے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوش گئی کہ منی امتانی تو کا ہنچے بد نصیبے مردم ہستے کہ قیامت چ منی دیدارہ محروم بین کجام بد قسمتا اسے مردم کجام قیامت محمد دیدارہ دست نہ کنا گوش بدارتا اور کوشش ہمیں بکنے کہ یہ صحیح جماعتاں چی وطا خالی درب بکنے شنتو کا شامل میں بیٹا کہ اگر قیامت روچا کہ نہ جن کا رکھ ہے نہ چھک کا رکھ ہے نہ عزیز کا رکھ ہے نہ برات کا رکھ ہے ہچ کس مر تمہارا قیامت روچا کا رہا نئے کسی مارا پروت نظیر یا روچی ہر کسی گندی تچی ہر کسی مارا گندی تچی کسی نزدی کا نئے ہمیشہ نہیں واسطہ کہ ماں روچ شب کتا شب روچ کتا گا ہمیشہ نہیں خوش کرنے کے واسطہ مرچی ماں دنیا ہے تو کا گناہ ہم کتا دروگ بھی بستا حرام بھی کمائی تا ہمیشہ نہیں اللہ پہ پر کرنے کو خوش کرنے کے واسطہ مرچی یہ قدر بھی وفایا کہ ترا گند گایا کہ تو ہیدہ نہیں تو کا غرق کرنے گئی نزدی کا نہیں ہمارا روچے قیامت ہار روچے کہ کستی کارن ہے اگر کسی کسی کہتے تھی کارا آروچی آروچی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ذات بھی تھی کہ ہماری اتی فکری درست نفسی نفسی گشا ہما یکی ذاتی کہ اسے رب امتی امتی تو بارا قیامت روچا اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وتی دیدار پیش مداری اور مارا مزیری مار نزدیکا برنی اور اب اوشیش تو شما منی نیتا گوڑا میں واسطہ چی سر مو ختم بیتی شو تو آ کجا بد نصیبا سہیں گوش بدار فرمائنی اولی شخص فرمائنی آق الوالدین اولی ہما نالائے کے چک کی حضور فرمائنی کہ مات پتا چک کے واسطہ حزمت کو چکارا تربیت دا چکا وط نوار چکارا وارن تھی وط گویا نہ پوشتی چکارا پوشن تھی سردی و گرمی چکے حفاظتی کو آئیارا مزن کو جوانی کو نی کہ جوان بیتا نی اتی پتارا و ماتارا حساب نکن نافرمانی پتماتے پتماتارا ناراض کا اور ہنچی نالائے کے چکا سے کہ لٹا میں پتے سرا جم اور پتے حبری وشنبا تو گنو کی اوشی تو نظر نہیں رہی پہ میں حبر کنا ہاں پر میں نیتے کہ ہر کسی آ کے وتی پہ تو بات ناراض کتا پر میں نیتے کہ من بھی آئی اچھے ناراض بہن اور قیامت روچا موتی دیدار آئی رفیش نہ دا اگر لوٹی کے من راضی بے با اگر لوٹی کے خدا راضی بھی تو وتی مجازی پرورش کنو کہ پت ماتا تیسرا ہمیشہ نہیں راضی بے کان او جنت طلبگار تو لوٹے کے من جنت اشواز بچنا جنت تی لوگے تو کہیں تی پت ماتا نہیں قدمہ نہیں چیرہ جنتی الجنت تحت اقدام الامہات الجنت تحت اقدام الامہات جنت کے اسی پت ماتا نہیں قدم چیرے اللہ تعالیٰ قرآن پاک تو گا گوشی فرمانی تھی جی گوشی اللہ تعالیٰ فرمانی تھی وبالوالدین احسانا فرمانی تھی وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صحیح رب یہ فیصلہ کتا ہے محمد صلی اللہ علیہ وسلم یہ آخری فیصلے خدا ہے یک فیصلے ایشے کہ اللہ تعبدو الا ایاہ عبادت صرف خدا ہے لیکن عبادت لائق خدا ہے ذات کی حقیقی پروردگار شمع ہمائیں خالق شمع ہمائیں رب شمع حقیقی ہمائیں رندہ آیا چرن وبالوالدین احسانا وتی پت ماتانی گوما احسان بکنے کہ ظاہرہ شمع پرورش ذریعہ خدایا پت مات کو تگا اشانی گوما احسان بکنے احسان زانے چیا یعنی احسان گشنتے کہ آئیے حقا چی گیش آئیے رب دے احسان گشا آئیے حقا چی آئیے گیش بے دے ہمیں چوکے آئیے تی واسا خدمت کتا ہمیں چوکے حقداری پت مات ہمیں حقداری آچی سوا اور گیشتے رہیے خدمتا تو بکا اس طرح احسان بکا اور پدا فرمائنی تی تیر کے مردم بھی نا بڑا عقل کمزور بھی کہ تیرے مات تیرے دماغ کمزور بھی عقل کمزور بھی پر جا ومن نعمر ہو ننکس ہو فی الخلق اللہ تعالیٰ فرمائنی ومن نعمر ہو ہر مردم یہ کہ عمرہ ما مزن کنے ننکس ہو فی الخلق اور آئیے تمام آزائن ما کم کنان کنے چمانی بینائی کم بھی عقل گویا کہ فہم و فراست کم بھی دب دنتان کپن سے تو آئیے ہر چیز کم کم نی آ آ ڈولا نہیں مثل چک چک کی طبیعتی انچو ہردی چک چپے میں ہما طبیعتی گی یہ آتی گوما ہنچی حبر کا کہ ترہ سب نبی حبرانی ہنچی حبر گتی گوما کا کہ ترہ یہ حبرانی تب نبی گوش دارے گے تو فرمینی تی یاد بکا اگر تی پتا یا ماتا تی گوما ہنچی گپ جتا کہ ترہ نی تب نکر یہ حبرانی خبردار گوشی اشانہ اف بھی نہ گوشے اشانہ حقل بھی نہ دیئے وَلَا تَقُلْ لَهُمَا اُفِّن وَلَا تَنْهَرْهُمَا خبردار اشانہ اف بھی مگوشے کہ تو شہدار بے تو شکش اف تو منا کوشت ان چھو دوس کو پرس یہ اف کنک بھی گناہ ہی پتما کے طرف وَلَا تَنْهَرْهُمَا اور حقل بھی اشانہ مدے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اشانا
وشی شرے ہنچیں گا پہ بجا کہ اشانی دل وش بھی تو کسان بھی سگے تو بھی ہنچیں بیرن دی بیرانی عبر کتا بلے آیا تی عبر دوست بھی سگا تی عبرانی سر خوش بھی تا تر دل پشتا داشت سگی مچی تر ایشی عبر دوست نمہ تو حق لکھا ہاں ہوتی وقت تر یاد بکا منا رہ گوشگا بھی شرم کے بات ہنچیں نالائے کی چک کراچی تو کا مندی سگا کہ وطی سنگتانی گوما کوٹ پتلون بیتا وقتے کے شفنا تیرین پیس بیچارا کشاچے گوستا اببا اببا تو بیاتا ہوتی یہ چیز بیال کتا سنگت جسکنن تھی یہ کہیں کہ طرح گوشی اببا اببا گوشی میں لوگے نوکری یہ شرم کنتے کہ گوشی یہ تیر مرد یہ بیچارا گا گوالو کی گورے یہ منی پیتی تو منچو نکٹائی بستا منچو سٹو گوٹا ہاں عزیز محترم چی حال بھی ڈولے نوجوانانی وقتی کہ پیتا نوکر حساب کنا پیتا گورا جواب دا ابا او میشی نوکر نہ ایشی ماتے نوکرم شرری جوابی دا جی نوکر من ہے ایشی ماتے البتہ نوکرم تو عزیزان محترم تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی سے کہ اولی ہما شخص جمنی دیدار محروم بیتے کی وقتی پیت ماتے نافرمانی دونی فرمینی وطارے کو سنتی ہما مردن کے منی سنتی ترک دات گا منی سنتی دوست نبا دنیا رسم و رواجی دوست با مسلمانا کم کی سردین دماغ گو مغور بکنی وقتی کے نوجوانانا گشکی کے کہ وہ تھی دیمِ میدہ نہ بیدارے کہ شبہ نبی سنتی شی ماچی وہ تھا گونج بانج بکن ہم آؤ تھا صاف ست کرنے پیشن پیغمبر سنت باری گاہ نہیں گونج بانج بیدار اور ہنی لاتی گنوں کی امریکن ملکانی تو کا آت کرن کہ سارے میدش گونج بانج جو جونا جونا تترن میں نوجوان ابھی وہ تو بوجھ بانش کو نک شروع کو تھا ارے باری نہیں تو بوجھ بانش نے تھی نبی ایوا نے تھی نبی وہ محمد ہے آئیے سنتا نہیں باری گا تو ہوگا منی پیشن خراب بھی نہیں تھی پیشن اچھی بلا بھی کہ تو نہ بچ کیے نہ جن کیے ملک سے جن تباہ بیتا شدہ بہین از کے گسستی و باقی پیوستی وہ اللہ ہے بندہ غور دکا تو کیا چی سستے کیا چی جوڑے تھے کم غور بکا کیا کہ سستے کئی گوما جوڑے تھے چا محمد سستے چا شیطان گوما جوڑے تھے گوڑا تو گوش کتی عاقبت کی ترہ مرچی رسول خوشبو دوست نوی ترہ مرچی رسول سنت دوست نوہ یاد بکا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہوئے دور خلافتی حضور دومی خلیفہ اس یہ دور خلافت تو کا یکی شکایت کو کہ واجہ منی لوگ کے اتنے ہیں یہ مرد میں لوگ کے اتنے ہیں اس یہ لوگ آپ نوک کے آپ ہور ہے آپ رچی تھی یہ راہ سرے نمازیانہ مسیح تھا آئے گا تکلیف حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وہ خلیفہ ہے آئیے وہ چیز دیا کہ مسلمانہ تکلیف بھی تھی دور کرنے بھی ہوتی وہ تھی دستانی گمہ بڑھتی نوک آرہ بڑھتی یہ لوگ حضرت عباس ہے گا رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ ہے ناکون ہے حضرت عباس کے بیگا آج چکا حالدہ کے بیا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہوا ہمیں آج آپ ان کو تشر لیکن یہ خبر یہ حال دے گا مندر آتا جی گوشی یہ آپ نوک من نہ جتا ایدہ یہ آپ نالی کے سے خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی مبارکی دستانی کو مات کا جنب لوٹتے گی نرستہ بیتا منا رگوشتے گی عباس تو کمو کی جہل بے کہ منتی کوپلے سر سرکپن ورز بے نالی جناب من کوپے کے طرح سرکب تو آ جائے نالی ہم آئیے جتا اگر سر زور ذرا زور مانے کہ تو محمد جت کی نالی ہے زور کو تھا یہ کہے میری حضرت عمر نہ میری کہے میری یہ پیغمبر ہوتی دستانی گھوما جتا عمر تو تباہ بھی تھے ترچی آکس سے کہ ایک چیز کہ محمد قائم کا تو آئیے دور بکنے گریش گوشی او حضرت عباس بیار ہما نالی کو جی آتے نالی دستہ داتے حضرت عباس سے گا اسی یہ نالی آرہ بزیر منی کوپا کو بڑھتا سوار بے سرکم ہما جا گئے بدا نالی آرہ بیدا خدا منہ بے بخشی پیغمبر طریقہ اور راہ اور سنت کے پیغمبر یکسی حالانکہ یہ نالی ایک دین ہی نہیں ایک شریعت ہی نہیں نالی آپ ہے ربی تیا نبی ہمیشہ ربی بزرگاں برداشت نہ کتا
ہمی نالی آر دیر کنک بھی بزرگاں برداشت نہ کتا لیکن ماں و شما رسول اللہ کی دینے تو کا چیزیں کہ سنت کو تکا ماں ہمیشہ بھی پامال کنک اور میں چھے آتو بچ بھی واجہ غلام بھی تکا واجہ عاشق بھی تکا واجہ ترہ جان قربان کنک بھی واسطہ سعادت سمجھ سکتا اور اللہ چھے عزت داتا جانے یک جہادی ارو گایا صحابہ جماعت رو گئے فاروق اعظم دور رضی اللہ تعالیٰ عنہ شپ شانہ افریقہ یک جنگل یک نی مشیبیا محمدہ منزل کریں اس سے شواجہ خوشن تھی کہ یہ جنگلہ شیر باز ایدہ منزل کریں یہ شیر شفا مارا برابر کرنا مشیب شیر واسطے ہیں بلے نہیں مہارا شب ادا گیتا نہیں مہارا وہ منزل کنے گی پوچھتا اعلان کو اے جنگل جناورم ماں محمد غلام ادا کی اسی بھی ماں ای جاگہ ہے ضرورت مارا شما اسی بھی یہ ماں تا جنگل خالی کنے سبحان اللہ شما اسی بھی جنگل خالی کنے کہ اسی بھی ماں ادا مہمان پہ تمام شیر رستر گور کار کا وتی غار تو کا چوک کا کسانی کسانی چوک کا پھر رشتہ پاس درا جنگل خالی یک دم دروش ہوتا مغوش ہاں جناورانی سر حکومتی ہما مردمانی کے محمد عاشق کی تک مرکی دنیا حیران مرتدانی دنبا لشکری گونے سچان مرتد سچگا شکست شوارتا اتکا ہمیں جزیرہ ایران کو بحرین رو گے واسطہ دریائیں زورتے ہمیں بوجی گھر چھی کے حد سے تھا درست تک سوار بھی تھا شکا یک بوجی کی بچ نگی سے ایک واجہ کے قیت رسی او دریائیں بوجی کی اکی نے امر دو شکا یہ مارو گر گی ہر صورت ہی چھو بے کنے ہاں اسی بیارے آپ دزماز منگی رہا اللہ تعالیٰ فرمائنی ہر وضی کی مصیبتی چکا کبھی وڑا چھے بکنے وستعینو بسبر وصلاح صبر بکا نماز بان راہ وست بچے دزماز اجت نماز ون درکات اور چرائی آچی بعد لشکر آرگوشی سوار بیتا آس پان اور سوار بیتا وستعین گوشی من سرا بیا شو عملی رندہ بیتا مان دے دریا ہے حیران اسی واجہ چھتو اسی بس مان دیتا دریائے دریائے موت جنگی بلائیں آفتیں دریائے چھتو مان دے کسیا اعتراض بھی نکو کسیا نکو کہ دریائے مدیم پدیم ہوتا بخشی واجہ اچھی اسی نہ من سرائش ان رندہ بیتا ہے اور ذکر کنان بے خدا ہے ذکر کنان بے بیائے یہ سرائیں یہ رندہ ہیں یک کیفیت تاریخ ہیں یک ذکر یہ تو کہاں ہیں یک مراقبہ یہ تو کہاں ہیں اسپ روگائیں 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 دریائے ماندیانا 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 تاکہ وقت آسرا کے رستہ لیکن این ایر کپتان دا چارنتی میں اسپانی خالی سروم بتر بیت سکم بس خالی سروم بتر بیت سکم بس دشت تو دشت نے دریا بھی نہ چھوڑے ہم نے دشت تو دشت ہے دریا بھی نہ چھوڑے ہم نے باہر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے دشت ظلمات میں باہر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے بیا اے حضرت موسیٰ اے حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام بیا تو آوتی معجزہ بھی پیداش کے تو فرعون آچی وتی قوم آرا بچائیں تو پھر اونا چی وطی قوم آرا بچائیں دریائے قلزمہ چی تو آیا نا پار کو لیکن آ دور تو دیتا نی بیا محمد غلامانا بھی بچار محمد غلامانا بھی بچار صحیح واسطہ دریا دکپ بھی خوشکی اثر چم مشکتا کیا زمین ہی نہیں آیا قدم ایر کو گوستا ای کمال انہیں کمال محمد غلامانی کے دریا ہما پیما وطی سرا موج جن گئی اور یہ دریا اثر ہن چو گوستا شتا نگوشے کے دریا آئیت سبحان اللہ چی قدر فضیلت اور شان جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتانی انگا بچار سینی واقعہ عزیز محترم حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ خلیفہ مسلمانانی ملک مصر
ملک مصر فتح دی اور ملک مصر سرا حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اور گورنر مقرر کنگ دی. چند روچا چند ماہا چرن مصر تمام مرد و مسکاں کہ تو میں نوکی حاکمی واجہ اے حضرت عمر بن عاص تو میں نوکی حاکمی سر میں ملک دستور خبر نے میں یہ ملکارا میں تمام ملک مردمانی زندگی بدریائے نیلے یہ دریائے نیلے آپ آما زندگی کریں کشت کشار کریں فصل سمرا بیتے اگر یہ دریائے نیل خشک بھی بیتے مادرو میرے دکال چو گوڑا شو مقصد چیئے چو مقصد میں اشے کہ یہ دریائے نیل سالی یا قربانی لوٹی سالی یا خونی لوٹی یہ دریا ما سال سرا یک جنین چوکی سنبہین ساتو زیور پھر کنے وہ تھی دستانی گو مکائیں دریائے تو کا دور دیں آمیری بلے دریا سجے سالا چالویں تمام مردم زندگ پشکو یہ میں ہما ٹیم نزدیک ہے ما ترا گوشے کہ تمہارا اجازت پہ دے کہ ما ہوتی یہ رسما را پورا بکی سلمان حاکمی ہے یہ جواب دا کہ شما ظالم تا کہ ایک بے گناہ معصوم چوکی آیا زیرے تا دریا دور دے خوش تا خبرداری بنی رسما قسم کا یہ سالا بندی شواجا ما تباہ بے ما برباد بے ما میرے مشی ہچ نہ میرے شما ہما ٹیم ہما تاریخ کے رسے شفائی رسم ادا کنگ نبی صوبہ کے مردم وابا چی پادکائیں دریا ہنچو خشکی کے سوائے ریکت گئے چی مجھنا پنچا کہا اے واجا ایشی بچار تو میں حبر نزو یہ دریائیں کی بغیر قربانیاں خشک دیتا نی ماوا تبا بھی ما انچو ترہ رکو تو میں حبر نزو حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ حیران دی چٹی لکھتی حضرت عمر فاروق آرہا کہ واجا یہ ڈولے واقعی بیتا من چو خشتا نی بیا کے دریا خشکی چنانچہ عزیز محترم حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چٹی جواب لکھی کہ آئے عمر ابن عاص تو چیزی کتا صحیح کتا ہر چیز تو کتا غلط نہ کتا یہ فیصلہ صحیح ہے باقی پشکبتا دریائے خشک میں دریائے نام اس طرح من چٹی لکھتا من چٹی برو دریائے رسی سبحان اللہ دریائے چٹی لکھتا اسے طرح مردوں میں کی چٹی لکھتا ہاں چھکے در شانی گویا حکومت بیتا آپ سرا دریا سرا حکومت بیتا بچہ کے وفاداری کو محمد کو محکائیں میری شہشانہ چھٹی دریا ہے لکھتے گی اداعات کاغت کے رسے مردمہ کو ہاں چھے لکھتا امیر المومین اوشی دریا ہے نام چھٹی لکھتا لاتیا کندس کلا گزو لاتیا انگو رام کی این گفے دریا ہو مردمی نہیں تو چھٹی لکھے چھٹی تو کا لکھتا کہ اے دریا ہے نیل من نائبا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے من ترارا گوشا کہ اگر تو انچو مدت تک تو رمبتا بیتے گئے تھی تو کا آپ تک کا بیتا اگر وہ خدا حکمہ تک کیے تو اگر اللہ حکمہ چی تو جاری بیتے گئے بڑا من ہما اللہ رسول نائبا من ترہ حکم دیں کہ جاری بیتے اور اگر نہ تو پہ یک جنینی خونے وجہ سے جاری بیتے گئے کہ ہر سال جنینی تیتو کا دور داتے گئے تو جاری بیتے گئے گوڑا ماتی آپا نہ روٹیں ہجبر جاری مدے خون مطر ندی یہ چٹی آرہ خلیف حضرت عمر ابن عاص دیری دریائے ریکانی تو کا حشکین کلکن اور کہ وفسی شپانی لاتی کندی لاتی کلاز دیری تینے حورانا مزا پڑائیں لگو مستی عادت سے دنیا مردمانی تقریباً صوبے چار بجے وقتا ہی مردمانہ یک مزنی زرمبشتی اپاد کو ہنچے توار کہ مردم ترسا چی درو پادت کا چھی آوازی چھی خطرنا زلزلات کا چھی ابرے ہی کہ درکائیں ڈننا دگندہ ہی ہاں گھج کپے دریا ہنچو پیدا گے لنپ پر لنپی پیدا اور ای دریا ہمیچو یعنی آپ شرگونی پیدا گے کہ ہج بر ہچ وقتا ہچ تھالا ہنچو آپ نے آتا اور ہمار اوچا چی بغیر دا مرچی تک کی دریائے نیلے آپ خشک نہ بھی تو فرمائنے دیکھی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں
تو فرمائنی تھی کہ ہما مردم کے تارے کا منی سنت ترکنوں کا قیامت روچا از منی دیدار محروم بہنتی لہذا کوشش ہمیں بکنے منی عزیزاں کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ہر سنت کو شمارا معلوم ہے آئی سر عمل بکنے تاکہ قیامت روچا دیدار محمدی آتی ماتمہ معلوم مبی اور سیمی فرمائنی تھی ومن ذکر تو عنده فلم يصلي عليه سیمی ہما مردم قیامت روچا فرمائنی منی جمال و دیدارا چی محروم ہے کہ آئیارا انچو ہم منی گوما محبت و تعلق نہیں تھے کہ منی نام عشق نگے سرا درود نوانی عشق تھی کہ یکی اگو محمد اور آج گتا گتے نوشی صلی اللہ علیہ وسلم تو فرمائنی ان چکی بھی رشتہ ہی آئیہ منی گوما کے پشنہ گتا گوڑا قیامت روچا آچے پیما منی دیدہ رگیں گی تو لہٰذا عزیزان محترم ای مجلس بھی دیگی مجلس بھی با وطم وطشما بے بے ہر وزی کی کسی زبان آچے نام محمد دربے صلی اللہ علیہ وسلم گوشتا کہ تاکہ قیامت روچا ماشما جمال محمدی آچے محروم مبے نہیں ہما آیت کے مشروع خدمت تلاوت کو تھا ہمشی متعلق کا من چیزی عرض کرنا بخوبی گوش بدارتا ایک بڑی باواز بلند رو شریفہ رب آئے اولیاء اللہ لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون خداوند ذوالجلال فرمان کرنے دے الا آگاہ بے کر پاسا تو گوشا بکشے من اعلان کرنے گا اللہ فرمائے گی وہ تھی گوشا چی کر پاسا نہ بکشے آگاہ بے بیتا بخوبی ابرار گوش بدارے اور نقش بکنے بھی دلی سرا کہ ہر چی کے خدا دوستن ہر چی کے اولیاء اللہ آیا نہ قیامت روچا نہ خوف بھی تھی نہ غم بھی تھی بے خوف بھی غم بے ہم قیامت روچ خوف روچے قیامت روچ غم روچے لیکن فرمائنی دوستان خدا واسطہ نہ خوف بھی نہ غم بھی تھی یہ سوال اشی کہ دوستان خدا قیام الہی یا کی اولیاء شیطان یا کی دوستان خدا یا کی دوستان شیطان دوست خدا دوست شیطان یہ تقسیم قرآن کرنے گئے من نہ کرنے گا کچھ در فرمائنی دوست خدا قیام اور شیطان دوست قیام فرمائنی اللہ ولی الذین آمنون یخرجہم من الظلمات الی النور بإذنہ والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات صاف مشرین خداوند ذوالجلال فرمائے لیتے ہیں کہ اللہ ولی الذین آمنوا اللہ دوست ہما مردمانی کے مومنن صاحب ایمانن آیانی خدا دوست اور خدا دوستی نتیجہ چی در کہتے ہیں یخرجون من الظلمات الی النور اللہ آیا نہ تہاریا چ کشتا چ شرک تہاریا چ کفر تہاریا چ گمراہی تہاریا چی خدا یہ کشتگن ال آیا نہ آرتی کجا ال نور روشنی طرفا ایمان ہدایت روشنی نے مگا اشانہ آرتا رسنتگی اور کافر فرمانی تھی والذین کفروا اولیاؤہم الطاغوت آکے کافرن آکے بددینن آیانی دوست کے ہتے شیطانے طاغوت گوشا شیطان آرہا آیانی دوست کے ہتے شیطانے اور شیطان اشانہ چھیکو تھا یخرجونہم من النور الی الظلمات
کمو کی اگر روشنی ایمان شان دل تو کا اگر بیتا شیطانا ہمیں روشنیا کی بھی شانہ کشتا کفر تہاری تو کا ہرتا دور دا. تو عزیزان محترم تو معلوم بھی کہ اللہ دوست کہ مومن اور دیما خودکشی الذین آمنوا وکانوا یتقون. اللہ دوستانی تو کا دو صفت موجود ہیں، یکی ایمان دومی تقوی. ایمان کیا سے ایمان معنی چیز، ایمان بمانے یقین، ایمان بمانے یقین کنگ، اور یقین سہ درجے یقین ہے، سہ درجے یقین ہے، علم الیقین، عین الیقین، حق الیقین. سبحان اللہ، علم الیقین، عین الیقین، حق الیقین. علم الیقین کی ایک عالم یا ایک چیز بیان کو تو عشق تو یقین کو شو شو علم الیقین. عین الیقین ہما ایک چیز تو چمان وقت بگن دے نی یقین بکنے. حق الیقین کی ہما چیز سرا تو بکپ وقت مثلا تو آس اجبر نہیں تھا یقی اتر آگو کہ آس چو سہری مردمار سوچی کیونکہ معتبر مردوں میں اتی گما کو تو یقین کو کہ ہو یہ مردم روب نہ بنے آس مردم سوچی یہ بھی علم الیقین. پدا دگی اکیہ تر دست آگے برت کہ یہ آس ہی تندور دیما اٹھتا رہے یہ تو چاہ رہے ہو ہر چیز کبھی سوچی گرم نیشا اکشا آئین الیقین دست چمانی وقت دیئے اسی حق الیقین کہ دور بھی تیرے تندور تو کو بھول بھی گرے تو بڑا تو حق الیقین بھی تر آ رہا. سبحان اللہ. حضرت ابراہیم علیہ السلام وتی خدایا رچی گو وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَى وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي. حضرت ابراہیم علیہ السلام کو اے پروردگار منا پیش بیدار کے تو مردگاں چتو زندگ کنے تو منا را پیش بیدار کے تو مردگاں نہ چپے ما زندگ کنے. اللہ تعالیٰ فرمان کرتی قال اولم تومن زنا ترا یقین نہیں اے ابراہیم کہ میں مردگاں زندگ کنے کہ تو شو منا پیش بیدار. فرمانی سے عرض کرتے کہ بے شک اے اللہ منا یقین ہے لیکن من لوٹا کہ منی یقین ترقی بھی کام علم الیقین من حاصل ہے من لوٹا کہ عین الیقین بھی دی. قال ولکن لیطمئن قلبی تاکہ منی دلا اتنی نان دی دی کہ میں چمبا نے وقت بگن دا. تو خداوند ذوالجلال گوشی کہ تو چیزی مرگ بھی دی ہمیں مرگانا وطی گوما ہیلدار بھی کام کہ ہر جا گئی ہاں گرونتی تو کہ آواز اش دے آتے آئیں تھی دستا سنندہ یہ ہر جاگے رونتی تو آواز اش بھی تھی آواز ہیلدار بھی تھی دستی سرہ بھی آئیں دنندہ نگڑا تو چی بکا ہمیں مرگانا رندہ بر بوٹی بوٹی بکا کوشش چار مرگے تھا. فَقُذْ أَرْبَعَةً مِنَ الطَّيْرِ فَصُرْهُنَّ إِلَيْكَ ثُمَّ ادْعُهُنَّ يَأْتِينَكَ سَعْيًا. چار مرگے جو بوٹی بوٹی کو تن کچھ تنتی اور ہر ایک کے ٹکر جڑ کا ایکو اسرائیل کو تھا ٹکر آکو اسرائیل کو ٹکر ایکو چار جا گیا ایر کو تھا نیشی کے نیشان آواز بھی دیتا ہم چونکہ تو یہ زندگ بیتنا تو توار جیسے کہ آج کے لئے ہم توار ایشان بھی دیتا ہم آواز بھی دیتا نیکا حضرت ابراہیم علیہ السلام کے آواز کے داتا ہمیں مردگی کشتگی مرد زندگ بیتا بالکن آنا پڑا آتا نشتا اللہ فرمانی مہمی پہ مردگا نہ زندگ کنا. حضرت عزیر علیہ السلام بھی گوما ہمیں واقعہ دیتا بیت المقدس ایک ظالمی اور جابری بادشاہیا بخت نصر بادشاہ اشیا بیت المقدس آرہ سوت تباہ کو مردوں میں کشتا قیدی کتا برتن تھی شہر یکدم تباہ بھی پٹ چلی شو بیت المقدس سوت کا. حضرت عزیر علیہ السلام حمدہ چو گزگے ہوتی ہاری گونے بیچارے گا درست کا چاری بیت المقدس آرہا ای مویتک شو ای ملک شو ای مردم تباہی ای شہر باہری خدا کری پدہ ای شہر آباد کا. فرمینی تھی اوکل لذی مر علا قریت وہی خاویت علا عروشہا قال انا یحیی
هذه الله بعد موتها فأماته الله 100 عام ثم بعثه. ہمیں لفظانی گشگے گوما کہ انا یوہی حاضح اللہ بعد موتیا خدا ای میتگارا کہ ویران تباہ مرتا اشیاء خدا پتا کدی نوکی زندگ کا خیر ہمیں لفظ گشتا رو گا ہے بیچارہ درد کلا کمو کی وقتی توشگی بھی بونا نانے بوڑے سفر واسا مردم توشک دینے ہرا سوارا دم بو کمو کی دیما شو وشی اثر وقت بھی سو سو بے وقت چاشتے وقت بھی یعنی نماز زہائے وقت بھی ای ودی کے رسے کرما ایر کپ ایر کپ حرارہ بستی گوئے داریا اور ہمیں درست کے شاخ سرا وطی ہمیں نان مان بستا اور وطی ہمیں درست کے چیرہ لیٹس کے موقتا پاد کائم گونا نانی ورہ پدہ ہرہ سوار بے دی میں مسافری ارمہ یہ لیٹے گے گوما اللہ حضرت اسرائیل دین دا فاماتہ اللہ خدا ہے شیر موت دا ہمیں درست کے چیرہ ای مو ہمیں دا چون سال گز فاماتہ اللہ 100 عام یک ست سال تک ہمیں دا مرتا ست سال سم باسا ست سالہ چی رندی خدا ہے ہی زندگ پادا زندگ بھی نی اللہ جس کو قال کم لبستا اے عزیر ترا چنچو وقتی تو ادرس کے چیرہ ہے چمم میں لتا رہتا ہوتی جان کشی تھی چار تھی روچا زمانے گڑیا لی سکے گڑیا لے بیچاری چار تھی روچا را اصر کزائیں اصر کزائیں میں دس دا بجا سو بے اتھو اصر کزائیں بس کب مدیر رن غروب آفتاب دی چیوشتی قال لبست یوما او بعد یوم قال لبست یوما او بعد یوم اے اللہ منا روچی بھی بل روچ بھی پورا نہیں دنی گا بچہ روچ دنی گا ظاہر ہے بردتا ہے نا منا روچی بھی پورا نہیں کمو منا ہے اس وقت بھی قال بل لبست 100 عام او زیر کو جائے تو ترا 7 سال گستا ہے دا ہاں روچی ترا گستا قال بل لبست 100 عام 7 سال گستا بیچار ہوتی ہرے حالات بیچار تجھے تھی ہر یک روچی ہمارے یہ کہ ہر اچاری دگن دی ہر مرتا ریزتا ہڈ سڑ سکتا نیچار گوشی ہر آرہ بشکتا روچی گپ نے ہر مرتا و سڑتا و ریزتا ختم بیتا جانور کیسے انچی چیزیں کہ انگا بلکہ دا بیس روچا پا بے ورگیا بچی نا یہ خدا گوشی یہ وسڑت مو ورگ ہنچی نازکی چیزی کہ صوبے ورگا بے گئے پچکنے بوکنا زکی ورگا مرچی پچکنے گا بوکنا پچھے روچی گوستا پس بوکنا یہ فرمانی تھی ہمیں تو اسی رومال پچکا ہوتی ورگا تو بچار سبحان اللہ وہ تھی ورگا تو بچار ہمیں چیز کے یک روچی در وزی دومی روچا بوکنا 7 سال گوستا دنیں گا ہما پہمت آزایا ہاں وَنْزُرْ إِلَىٰ تَعَامِكَ لَمْ يَتَسَنَّهُ اسی خوراک آرہا بچار کمو کی بھو بہار بھی نگا اسے ہنی بتا تیار کو تار تکا بچار من کے حفاظت کا نا چو بچی اور منی نظر کے تگلی ختم دی نی فرمائنی تے کہ نی برو ہمیں شہر کے تو گشتا کے قدی آباد بھی تو اس 7 سال تو کا انقلاب اٹکا یہ ملک پدا آباد بیتا بیت المقدس پدا آد بیتا پدا تیار بیتا مردمہ شہر پدا پیسرگی پیما چی شرطر آباد بیتا پر میں نے نگرو شہرہ بچار کہ تو اسے خدا اشیارہ سی پیما آباد کا نگرو چاری پی مردم پجا نہیں آرہا دیکھ نوکی نسلے نا 7 سال بستا ہے پجا نہیں آرہا کہ حضرت عزیر علیہ السلام آباد شہر بیت المقدس مسجد بھی آباد مردم بھی موجود ہیں تو اللہ فرمینی ہمیں پہ قیامت روچا میں مردگان ابھی زندہ کر تو عزیزان محترم تو حقیقت ہمیش کہ پروردگار ذوالجلال کے ہستے آئی ارہ قوت ہستے آئی ارہ قدرت ہستے آئی ارہ طاقت آ مردگان ابھی زندہ کر تو ادا حضرت ابراہیم علیہ السلام آگوشت کے وقال ولكن ليطمئن قال بلى ولكن ليطمئن قلبي من دل اطمینان بھی ہنی بیچار اللہ ہے عشق و محبت ایک عالم واضح کا بیانی کا عشق نے اور عشق پیدا بھی دل تو کا یہ ہستی علم الیقین
اور کدی کدی واب گندے، بشارات گندے، مراقبہ تو کا گندے، ای چیزانا ابو برتی یقین عشق گیشتر بھی تھی اشار اکشا عین الیقین اور بلا فنا فی اللہ کی تو وقتی بے گوڑا اشار اکشا حق کل یقین گوڑا مردم ختم بھی روی در جائے انجو کہ منصورت منصور منصور عاشق پروردگار خداوند ذوالجلال عشق تو کا فنا بھی تگت منصور منصور حلاج گوڑا اشیا چیگوش ان الحق نارے جتا من خدا عالم شوبو او منصور تو چونی نہ رہی تو جنگا ہے ان الحق یہ چونی نہ رہی بند کا ہی ابرا رہا شرنے کی شرنے میں نگوشا نگوشا اب تو یک روچی دروچ ہے چنگو پر سہمی روچا پدا اوشی ان الحق پدا نہ رہی تھے پدا عالمت کا ہو خدا ہے بندہ ترا مہنی نصیحت کو تو پدا اوشی ہوا جہاں اچھی نہیں نگوشا زن وقی اختیاری مزدر دو سے روچا رن پدا شروع بھی ہوا ککار سکتا God.
اللہ تعالیٰ فرمائی
اللہ تعالیٰ فرمان کرتے کہ شجیائی برابر اعلان من گوشا شمو گوش بدارے ہر چیز کے فرمائنی کہ منے اللہ دوستن منی دوستانی لسٹتو کا شاملن آمنی دوستانا میں اطمینان دیا کہ قیامت روچ اگرچہ خوف و ترس روچی دن میں روچی لیکن لا خوف علیہم اشان آروج ہچ خوف نبی ہچ ترس نبی ہچ بیم نبی آروجی آ مثل سالوں کا نہیں پیما بین ولا هم يحزنون آروج اگر کے غمے روچی آروج ہمائے کے نوجوان پیر مرد بین تھی لیکن فرمائنی تھی کہ آروچی منی دوستان غم نبی نہ آن خوف کرن تھی نہ غم ورن تھی خوش نصیبہ ہما بندہ خدائے کہ خدائے دوستانی تو کا شامل ہے ہر کس سنا یہ دعویٰ کرتے کہ ماں خدائے دوستی لیکن نہ دوستار نشانی ہے عاشقانہ نشانی ہستے فرمائنی تھی عاشقا را شش نشان باشد پسر عاشقا را شش نشان باشد پسر رنگ درد و آہ سرد و چشم تر رنگ درد و آہ سرد و چشم تر مولانا فرمانی کہ خدای تو استانی شش نشانی ہیں سہ نشانی شان نشانی رنگ چو حلدار پیمل زرد کرتا دم پسا دوڑی خدا یاد تو کا سرد آہ کشن سرد آہ کشن تے اور یک ساتی نشانی چم کیا سب بھی عرض میں چم شکرار ساتھی گرد را اشپور سند سے دیگر کدام گرد را پرزند سے دیگر کدام کم خورو کم خورد کم گفتنو خوردن حرام کم گفتنو گفتن حرام باقی سہ نشانی کجامل ششینانی تو کا سہ بیان بیتا باقی سہ کجامل کم خورو ورق باز نورن کجا ورق دل کہتے کہ روچی سکتے زیمہ پیدا دی دل کجا ورق کچھ کم گفتن بعض خبر نکنہ تحملش نے دنیا ہے ہمنا نگا ہم آتے تو کو بنا بچر اور گفتن حرام اور واب و اشاری جمع حرام واب کدی نئے دنیا واب این گریون تو خدا ادھر بارا سر بسجتا کب تک مولا مارا معاف بکتا اور خدا بند ذل جلالہ کی شفانی دی میں فریاد سب دوست ماں اللہ وطیع بندہ سب دوست بھی کہ تنہائی تو کا سر بسجدہ بھی کپی اور اللہ اللہ بھی کا آئی اکبری بوشی اللہ پروردگار دہ برہ بوشی لبے کی آپ دی
خدای عاشق و دوستانی نشانی چرشان چی میں دشمن تو کا یکی نیستی یکی ہے نشانی بھی میں دشمن تو کا نیستی گوڑا ما خدای دوستانی زمرہ تو کا چون داخل تھی اور قرآن چی گوشی قرآن گوشی کہ اگر باز نہ تو کم از کم دوچی سی تو کا بے گوشی گوڑا تو خدای دوست ہے لسٹ تو کا داخل بیتا تو چیز بے دروٹی کجا دوئی چیز فرمینی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وَكَانُوا يَتَّقُونَ فرمائنی تیکی منی دوستانی تو بدو نشانیتن الَّذِينَ آمَنُوا اولی نشانی اشی کیا پختہ ایمان دارن نشانی یقین منی گوما سچائیں اے مناوتی رب مننتی مناوتی مالک مننتی مناوتی خالق مننتی منا دردانی دور کنوک مننتی منا شفا دیوک مننتی منا رزق دیوک مننتی منی گوما اشانی یقین مضبوطی ایمانش مضبوطی یاد بکا کافر کدی ولی نبی کافر کدی ولی نبی اگرچہ تو بگن دی کہ آسمان ابالے ہیں گروہ پامبڑ چنت روچل زمین تو کا وہ تکل کرنتی اور چون سروچا رنگ شنسی کمارا چا زمین بچ بکنے کل بچ کرنے ابا ہما پہ با زندگا لیکن ہی کہتا خدا دوست نیر کی ایمانہ کی خارج اولی شرط ایمان یقین گوتی رب کو مضبوط بے گو رشکہ اللہ فرمینی اللہ ولی الذین آمنوا اللہ فرمینی من دوستا ہما مردمانی کے آپ مومن آیا نہ ایمان و یقین اسے مہن آیا نی دوست کافرانی دوست منے کافرانی دوست شیطانی والذین کفروا اولیاؤہم الطاغوت فرمینی ہما مردم کے کافران آیا نی دوست شیطانی آیا نی شیطانی کاری گوما دوستی بھی آکے منی دوستے رحمانے دوستے آئی اگو رحمانی کارانی گوما دوستی کی اور فرمائنی دین اولی صفت خدا دوست ایمان اور دومی صفت وکانو یتقون دومی صفت تقوا پرہیزگاری گناہا چی بچت غلط کارا چی بچت معصیت کش کے روضا چی بچک ہمیشہ چا خدا ترسا چی دل پر بھی بیتئی قدم قدم سرا ترارا ترس خدا مجانے تو کا موجود بھی دی گڑا تو خدا دوستانی تو کا شامل بے ای دوئی صفت دی تو کا اگر ہستا ہم کم و بعض امید بیدار کے قیامت روچا خدا دی ترا رحم کا لیکن اگر ای دوئی صفت نیستا گڑا وطی واسطہ امید مدار کے قیامت بعد خطرناک کے روچا مرچی ماں شما ہمیں چو کہ انسان انسانا کی طرف سے ہمیں چو ماں شما ہم چو خدایا کی نظر سے مردم آچے ماں ہمیں چو طرف سے ہمیں چو طرف مارا ہمیں چو ہمیں خدایا کی نظر سے اگر چو خدایا ماں ہمیں چو بطر آنگا بائد ہے کہ چو خدایا ماں دیشتر بطر سے دین دین مردم ہے تو اس کی لیکن مارا ہمیں چو طرف سے بھی خدایا نہیں اس لیے ہمیں چو کہ مردم آچے ماں طرف سے ہمیں چو شرم ہم مارا خدا ہے نہیں سے ہمیں چو کہ مردمان نہیں عزیزان محترم تقوی خدا ترسیت درجئی ہما چیزیں کہ ہمیں سریعہ ترکب دارن مردم خدا ہے دوستانی مقام اکیت رہی اور وقتی کہ تو خدا ہے دوست بیٹھے گڑا گڑا خدا ترچتو دوستاری حدیث اگوزدار پیغمبرے حدیث قدسی
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائی کہ خداوند ذل جلال فرمان کو تھا جی فرمائی من عادا لی ولیا من عادا لی ولیا فقد آذنته بالحرب من عادا لی ولیا فقد آذنته بالحرب ہر مرد میں کی منی اب تو اسی اگو ما عداوت بداری ہر مرد میں کی منی اب تو اسی اگو ما دشمنی بداری منی اب تو اسی دل ناراض بکم منی اب تو اسی قدر رمضان تو بھی عزت بکم فرمائے لیتے کہ گوڑا آئیے گو ما نہ کب تا گوڑا منی گو ما کب تا فرمائے لیتے فقد آذنته بالحرب پہ گڑا آئیہ رب اس کے تیار پہ تی جنگ گو منے اللہ ہے گو منے تو یہ مسلم کی نزوری یہ گریبوں کی بی راجی بی قومی نیشی طرح ما گوشت بجنا اشی رمضا بھی دیا یہ اتنا بچی بیر گفت نکا برمینی اگر یہ نزوری بلے اشی خدا و نزور نہیں اشی رب و نزور نہیں یہ دوست و نزور نہیں بی بی رابعہ بصری یک شب نماز وانے گا تحجد نماز وانت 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 حلات لکو واب آگے سریر کو مسلح حمود واب شب دو بجے سی بجے یک دوست ہمشی لوگا داخل ایک دوزہ ہم لوگ نہ دیتا یہ درویش لوگا اللہ ہے دوست لوگا بی بی لوگ اچھی ہے خدا ہے دوستانی لوگ اچھی ہے ایر کب ان گناہ اور چارے کے چیزیں ٹپڑ ہو چیزیں رلی ہو چیزیں کمبل ہو دیتن سے بزرٹی گز کچھ بتا سنگٹڑی کتن سے بستن سے کوپے کے سرے کتا دل مانگے کیلئے در بیتی نکوڑی دروازہ کا نگی دروازہ کار حیران بھی کہ ہنی گھٹڑی کی ایر کتی گھنچی کی ایر کتی دگی دیتی آ دروازہ یہ دیمہ کار جنگ بچہ وزی طرح کہ یہ دروازہ جتا میں نہ کتا زیری پدا ہمیں گکتے آرہ بڑا کا پدا کوڑی پدا نہیں تھی دروازہ بکتے کی ایر کلتی دروازہ ظاہر ہے بکتے ایر کلے تی راہشی برو بکتے ادا کی ایر نکلے تو سجی شپی دا بیتر رہ تر راہ نرے یہ حیرانی ایچی اثرہ دے آواز کہتی اے بندہ اگر رابیہ واب ہی لے کے رابیہ خدا و واب نہیں تو سمجھے کہ یہ واب ہی منشی لوگا رہا چنان و روان یہ واب ہی منی دوست لے کے منو آگا ہم یلا بے دے یہ بکچے آرہ شیط مال آرہ غریبے گا گوڑا کی راہ پچے درہ ہو آخر مجبور بھی ہمیں تمامی ضرورتی کی چیزیں یلو داتا درہ ڈننا اور سروچہ پدا کہے بی بی آ درہ معافی لوٹی توبہ کنتی پہ دوٹی آئے عزیزان محترم تو فرمینی تی من عادا لی ولیا فقد آذنته بالحرب ہر مرد میں منی اب دوستی ہے گوما عداوت بداری آئی آرا ایزا بنا آئی آرا بد بکشی آئی غیبت بیان دکا فرمینی تی کہ گوا و جواب ہو